السلام علیکم، میرا نام ستاز ہے، کسی ہو جاتا شوق کی بی بی شر آج جاتے بٹھے عمر تین سے یعنی کہ تصویر فیلسی سے نال بجلی نہیں بجا تو اثار ہو رہی ہے، سب کٹیا روکے ہیں دونوں کھانے ہوتا تھا سیر بھی اسی جا رہے ہیں تے اسی دیکھتے جاؤ کے دیکھتے جاؤ آجے دیکھو جی راستوں نے بلاک کر رکھا ہے تے اسی جا رہے ہیں فصلان دے وچوں اگے بھی کافی سارے موٹر سائیکل لنگ چکے نے تے دیکھو جی سامنے ساری گڈیاں رک گئیاں کوئی کوئی تے واپس موڑ کے جا رہی ہیں تے کیپری چ بہت ہلچل ہے کیونکہ رستہ بلاک ہے تے دیکھو جی گڈیاں رک گئیاں نے سب کچھ رک گیا تے اے دیکھو جی ہڑتال شروع ہے لیکن ہن شروع ہوئی ہے تے خاص کام کار تے نکلی ہے اماں خاص عوام کوئی نہیں کیتے ایتھے دیکھو جی گڈیاں وغیرہ جڑیاں نے دو دن ہو گئے بجلی ہے کوئی نہیں کیتے عوام گرمی نال مردی پئی ہے اے دیکھو جی کوئی کوئی ویڈیو کر رہا ہے شوٹنگ بھی کر رہا ہے سب کچھ کر رہے نے پولیس والے بھی آئے ہوئے ہیں دیکھو جی چنگا سسٹم بنیا ایتھے بہت عوام دیکھو جی گڈی کافی ساری رکیا کوئی کوئی تو واپس مڑتے جا رہی نے دیکھو جی کپتان صاحب دیکھو جی کافی ساری عوام ہے جی ہوں شروع ہوئی ہے ہڑتال تے نا کافی رش پہ آیا بجلی ہوگی دو دن بجلی ہے کوئی نہیں تین پتا گرمی بہت ہے تے دیکھو جی کافی مسئلہ بنا کھڑوتے گا یہ دیکھو جی بیچ تیار نے دیکھو جی عوام شوام جوڑ رہی ہے کیویں کیویں لیٹ ہو رہی ہے ساری عوام جوڑ رہی ہے دیکھو جی بندے نے کرکٹ میں شروع کر دیتا ہے اور کہ نہیں جانا سی تال دی وجہ توں اسی ایتھے بجلی دی وجہ تے 4 دن ہو گئے کھمبا ٹٹیا پیا سمجھ آندی پئی اوتھے بندے دی وجہ توں اوتھے تال کرنے کی 2 دن ہو گئے ساڈے گھر پانی پونی کا سارے عوام دیکھ رہے ہیں یہ ساری عوام تنگ آئی ہوئی ہے ویک ساری عوام جڑی پی ہے دو دن ہو گئے ساڈے گھر کسی نے کوئی نہیں کی بہت پریشان ہڑتال شروع کر دیتی ہے پولیس بھی آ رہی ہے سارا کچھ آنا شروع ہو گیا تھوڑی لیٹ ہو گیا سنو کل ہی کر لیا دیکھتے رہو شارٹنگ آفیشل سبسکرائب کر لو سارا چینل اللہ حافظ